2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنى يۈز بەرگەن 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭ 12 يىللىق خاتىرە كۈنى مۇناسىۋىتى بىلەن ئامېرىكىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بايانات ئېلان قىلدى. ئۇلار باياناتىدا، 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقى يۈز بەرگەنلىكىگە 12 يىل تولغان ۋە ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقانلىقىغا 5 يىل بولغان مۇشۇ مەزگىللەردە خەلقئارانىڭ ھېچ بولمىغاندا بۇ زۇلۇمدىن قېچىپ چىققان ئۇيغۇر مۇساپىرلار ۋە پاناھلانغۇچىلارنىڭ بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىشى كېرەكلىكىنى تەكىتلىگەن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى ئىجرائىيە دىرېكتورى ئۆمەر قانات مۇنداق دېگەن: دۇنيا جامائىتى ھېچ بولمىغاندا ئۇيغۇر مۇساپىرلىرىنى قۇتقۇزۇشى كېرەك. ئامېرىكا دۆلەت مەجلىسى تېزدىن ئۇيغۇر كىشىلىك ھوقۇقىنى قوغداش قانۇنىنى ماقۇللىشى كېرەك ۋە ئوخشاش پىكىردىكى دۆلەتلەرمۇ ئۇيغۇر مۇساپىرلارنى ئورۇنلاشتۇرۇش پىلانىنى ئوتتۇرىغا قويۇشى كېرەك. ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئىككى نەپەر نوپۇزلۇق ئەزاسى 1-ئىيۇل كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپى ئانتونىيو گۇتېررېسقا ئوچۇق خەت ئېلان قىلىپ، ئۇنى خىتاينىڭ ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى يېقىندىن كۆزىتىش ئۈچۈن دەرھال تەدبىر قوللىنىشقا، شۇنداقلا باھالاپ چىقىشقا چاقىرغان. ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى كومىتېتىنىڭ قوش رەئىسلىرىدىن كېڭەش پالاتا ئەزاسى جېف مېركلى بىلەن ئاۋام پالاتا ئەزاسى جېمس ئېلان قىلغان ئوچۇق خەتتە ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ئالاھىدە تىلغا ئېلىنغان. خىتاي ھۆكۈمىتى 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنى شەرقىي تۈركىستاننىڭ پايتەختى ئۈرۈمچىدە ئېلىپ بارغان دەھشەتلىك قىرغىنچىلىق ۋە سىستېمىلىق زۇلۇم سىياسىتى دەلىل-پاكىتلىرى بىلەن ئوتتۇرىغا قويۇلدى. شەرقىي تۈركىستان كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش جەمئىيىتى 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقى دوكلاتى، قىرغىنچىلىقتىن ئىرقىي قىرغىنچىلىققا تۇتىشىدىغان يول ناملىق تەتقىقاتىنى ئېلان قىلدى. مەزكۇر دوكلاتتا زالىم خىتاي ھۆكۈمىتىنىڭ 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنى شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچىدە ئېلىپ بارغان قىرغىنچىلىقىنىڭ ئارقا كۆرۈنۈشى ۋە ۋەقەلىرى تەپسىلىي بايان قىلىنغان. 2021-يىلى 7-ئاينىڭ 2-كۈنى شەرقىي تۈركىستان كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش جەمئىيىتىنىڭ تور بېتىدە ئېلان قىلىنغان دوكلات خىتاينىڭ 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنىگىچە بولغان سىياسىتى، ئۈرۈمچىدىكى نامايىشنىڭ قانداق يۈز بەرگەنلىكى ۋە خىتاينىڭ قىرغىنچىلىقنى قانداق باشلىغانلىقى، قىرغىنچىلىقتىن كېيىنكى خىتاينىڭ سىياسىتى، خەلقئارادىكى ئىنكاسلار ھەمدە داۋاملىشىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا ئائىت ئۇچۇرلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. دوكلات يەنە رەسىم ۋە بىبلىئوگرافىيەنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئامېرىكىنىڭ چەكلىشى سەۋەبىدىن يانفون بۆلۈمى قىيىنچىلىققا دۇچ كەلگەن خۇاۋېي داۋاملىق خىتايدىكى ئۆزەك ئىشلەپچىقارغۇچىلارغا مەبلەغ سالدى. ئۆتكەن يىلدىن باشلاپ خۇاۋېي شىركىتىنىڭ ئامېرىكا ئۈسكۈنىلىرى ياكى تېخنىكىسىنى ئىشلىتىپ ئىشلەپچىقارغۇچىلاردىن، يەنى بارلىق ئاساسلىق ئۆزەك ئىشلەپچىقارغۇچىلاردىن ئەقلىي ئىقتىدارلىق تېلېفون ئۈچۈن ئۆزەك سېتىۋېلىشى چەكلەندى. تۈنۈگۈن ئىگىلىنىشىچە، خۇاۋېي ئىگىدارچىلىقىدىكى خۇبىل تېخنىكا مەبلەغ سېلىش شىركىتى خىتايدىكى ئۆزەك ئىشلەپچىقارغۇچى شاڭخەي ئاكاس مىكرو ئېلېكترون تېخنىكىسىنىڭ يېڭى پاي چېكىگە ئايلانغان. خۇاۋېي ئۆزەك ياساش كەسپىدە ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى ئۈزلۈكسىز كېڭەيتىۋاتقان بولسىمۇ، ئەمما شاڭخەي ئاكاسى مىكرو ئېلېكترون تېخنىكىسىنىڭ ئەقلىي ئىقتىدارلىق تېلېفونلار ئۈچۈن ئۆزەك ئىشلەپچىقىرىدىغانلىقى توغرىسىدا ھېچقانداق پاكىت يوق. دىققەت قىلىشقا ئەرزىيدىغىنى شۇكى، خۇاۋېي يېقىنقى ئايلاردا ئاكتىپلىق بىلەن ئۆزەك ئېچىش مۇتەخەسسىسلىرىنى قوبۇل قىلغان. داڭلىق خەۋەر مۇنبەرلىرى نىككېي خۇاۋېينىڭ ئۆزەك بىلەن مۇناسىۋەتلىك يەنە 10 شىركەتكە مەبلەغ سالغانلىقىنى ئاشكارىلىدى. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن تۈنۈگۈن دۆلەتنىڭ قانۇن ئۇچۇر تور بېتىدە ئېلان قىلىنغان مۇناسىپ پەرمان بىلەن يېڭىلانغان رۇسىيە دۆلەت بىخەتەرلىك ئىستراتېگىيەسىنى تەستىقلىدى. پۇتىن ئىمزالىغان قارارغا ئاساسەن، رۇسىيە دوللارنىڭ ئىشلىتىشىنى ئازايتىدۇ ھەمدە خىتاي ۋە ھىندىستان بىلەن دىپلوماتىيەنى ئالدىنقى ئورۇنغا قويىدۇ. يېڭىلانغان دۆلەت بىخەتەرلىك ئىستراتېگىيەسى ھۆججىتىدە ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا رايون بىخەتەرلىكى ۋە مۇقىملىقىغا كاپالەتلىك قىلىش مېخانىزمى ئورنىتىش ئۈچۈن رۇسىيەنىڭ تاشقى سىياسەتتىكى مۇھىم ئىشلار تىزىملىكىدە خىتاي ۋە ھىندىستان بىلەن ئىستراتېگىيەلىك ھەمكارلىقنى كېڭەيتىش كۆزدە تۇتۇلغان.